صباح الخير، يا صباح الورد والفل والياسمين، يا صباحكم لذاذة. ريوقي من ايدي، كذابة، امي سوته. والله انا هذا كله انا سويته بس. شوفوا الزين، شوفوا الزين، شوفوا الترتيبات. فطومة قامت تقلدني وتجيب خشب. طبعا هاي انا جبته الهم، هذه من امريكا، يعني لازم تسوي الطابع. قالت لي، هي مو تقلدني صراحة، هي قالت انا جبت هذا الشيء مثلك، يعني عشان ما تحس تجيبين الخشب مالك. كذابة، عشان لا تحسين بشعور الغربة، قالت لي. بدت الخواتم. زين. بدوا. زين، سكتي، هذا للتصوير بس. فهي قالت لي شعور الغربة يعني، فجابت لي حتى يصير same same مثل my home، صح؟ same same. same same، ايوه. المهم يجي من بنغال. شوفوا شغل امي ماما، شوفوا شغل امي ماما، شوفوا شغل امي، شوفوا هذا امي، هذا فطومه مسوته. شوفوا، يعني دليل جاهز بس حطت.